چکا پرینی، نہ ماتا پرینی، نہ پتا پرینی، اے ہچی کی نہ کن۔ بس نشہ، نشہ، نشہ۔ نہ منی واجہاں، منی براتاں، اے جہدا برجا بدارے، مئے ہمراہداریا بکنیت، پرچا کہ اے نوجوان نسل کہ پت ماتاں وتی چکان سرا یک امیدے یا توقعے داشتا کہ مئے باندات مستقبل انت، مئے روشن انت، کہ ما اشاں وانینیں، اشاں ڈاکٹر جوڑ کنیں، اشاں انجینئر جوڑ کنیں، و مرچی آ نشہ ءِ آماچ بوگا انت۔ باید ہمشیں کہ ما وتی بازار ءِ مخلوقات ءَ، مردماں تبلیغ بکنیں، سرپد بکنیں کہ اے دھندا ءَ یلہ بکناں، دگہ مزدوری بکناں، دکانداری بکناں، دگہ غریبی بکناں، خدا را اے دھندا مکناں کہ پچکہ اے نسل آنی وتی چکاں کہ آنی بربادی مئے درستانی بربادی۔ امید انت کہ شما مئے ہمراہداری کنے تو جہدے ہمراہ بے۔ منتوار۔ چاکر ءِ جنگی سلاہاں ہون ءِ سوگند وارتگ ات کہ گوہر ءِ بگانی بیرا پروشت گوہرام ءَ وتا۔ او کلاں ساری او سنگتاں، مارا باز وشی بی کہ شما یک انچیں اہمیں مسئلہ یے، اہمیں جنزے نیمگا شروعات کتا کہ آ جنز مئے راجی جنزے، پرچا کہ مئے پدریچ، مئے نوجوان چہ نشہ ءَ چہ تباہ بوتگ انت، بلکہ ما گوشت کنیں کہ یک نسلے چما شتگ۔ آ ورنا اگاں زندگ انت، آ چو مرتگ ءِ شکل ءَ گندگ ءَ کئیت۔ آئی ءَ گوں وتی مات ءُ پت ءَ مہر ختم بوتگ، آ چہ ادب ءَ گستا انت، چہ سیاست ءَ گستا انت، بلکیں آ سماج ءِ ہچ وڑیں کاراں گوں وابستگی نہ داری۔ ما اے سرپد بیں کہ آئی ءِ رکینگ، آئی ءِ پودگ، آئی ءِ سنبھالگ علاقہ ءِ متبرین ءُ ہما سرپدی ئیں طبقہ ءِ ذمہ داری انت۔ مارا اے دیوان ءَ چہ گمان بی، مارا بلکیں حوصلہ رسی کہ دیوان ءِ گیشتریں مردم کماشاں، سپید ریشاں، یقینی طور پر علاقہ ءِ متبرین ءُ ذمہ دار تریں مردماں آ کہ دیوان ءَ ساڑی انت، شمئے جہد انشاءاللہ کامیاب بیت۔ ءُ بحیثیت نوجوان ضلعی سطح مئے ہر وڑیں تاوانے گوں شما گون انت ءُ یک رندے پدا شمئے سنگتانی منت وار۔ نہ قوم ءِ دوستی، نہ سد دنیا ءِ۔ چشیں بے جوہر ءُ جاندوز ءُ سستیں نوجوان ءِ سوچ۔ سید ہاشمی ءِ یک شعرے، اے شعر مئے مرچیگیں حالاتاں، مئے مرچیگیں چاگرد ءَ ءُ مئے مرچیگیں نوجوان ءَ پٹ انت۔ آ قوم یا آ نوجوان یا آ بلوچ یا نہ علم ءِ شوق مہ بیت، قوم ءِ دوستی مہ بیت، وتی سد مہ بیت، گڑا چشیں بے جوہر ءُ جاندوز ءُ سستیں نوجوان ءِ سوچ۔ نشہ، نشہ ءِ بارہ ءَ من چی گوشاں؟ نشہ ءِ حوالہ ءَ مئے واجہاں، مئے سنگتاں، مئے مقرراں درستاں تفصیل ءَ گپ جت۔ یک دو پروگرام مئے پیسرا تمپا بیتا ہم تفصیل ءَ گپ بیتا، دو پروگرام مئے بالچہ بیتا ہم تفصیل ءَ گپ بیتا۔ بلے من اے گوشگ لوٹاں، من نظر آباد ءِ درہیں واجہ ءُ دوست ءُ عزیزاں، طالب علماں، کسانیناں، مزنیناں، دہکاناں، دکانداراں اے گوشگ لوٹاں کہ یک جنزے بندات بوتا تحصیل تمپ ءَ نشہ ءِ خلاف ءَ، نشہ ءِ روکتھام واسطہ، وتی نوجوانانی بچینگ ءِ واسطہ۔ من امید انت کہ تحصیل تمپ ءِ آدگہ یونین کونسلانی پیم ءَ نظر آباد ءِ واجہ، نظر آباد ءِ دوست، نظر آباد ءِ کماش ہم ہمراہداری کناں۔